وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد أولئك الذين كفروا بربهم أولئك الأغلال في أعناقهم أولئك أصحاب النار هم فيها خالدون صدق الله العظيم سورة الرعد دیار لسم پارا پنزم نمبر آیت دی مخی آیتونو کی دا اللہ جل شانہو دا وحدانیت دلائل بیان شو اس پا دی آیتونو کی دا اللہ پاک دا وحدانیت دا منکرین و انجام ذکر کی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مشرکانو کافرانو دا قرآن کریم پا انکار او دا نبی علیہ السلام پا رسالت او دا اللہ رب العالمین دا وحدانیت پا انکار با دا کافرانو تعجب کو چی دا سنگ عجب کافران دی سرد دلائلو دی قرآن نمانی نبی علیہ السلام رسالت نمانی اللہ رب العالمین یو خدے نمانی دا دمر دلائل باوجود دا سا عجب خلق تی بیام انکار کی اللہ جل شانہ فرمائی دا دین زیاد دا تعجب دا دوی داوینا دا چی دنیا کی منگ کل ختم شو او باخرت کے منگ دوبارہ پیارا پورتقی دا عجیب خبرت دنیا کے بمنگ ریزہ ریزہ شو نو باخرت کی بیاوی دوبارہ بل جن نشتا کچرے خیرت کی دوبارہ بیا بل جن بینو دا ناشنا خبرت لہذا دا منگ نمنو اللہ پاک فرمائی چھ دوی داوینا دا دے مخ کی حیرانتیانا دیر دا حیرانتیانا زکدہ کافران اول نو اللہ پیدا کرد نوچہ اللہ پاک اول کی پیدا کولو باندے قادر دے نو بقیامت کی پا دوبارہ پیدا کولو باندے ولی قادر دے دی دنیا کی منی چھ منگا نو پیدا شو چه بیا ختم شو پا آخرت کے پیدا کی نبیا وال انکار جگہ کافرانوی جن صرف دا دنیا دی بل جن اڑوشتانا نا اللہ پاک فرمائی چه دا دوی داوینا دام دیر دا حیران تیا خبر چه دوی دا دین انکار کی چه دوبارہ بیا من سنگج بندی کی بیا اللہ پاک دا دی وجہ ذکر کی چه دی دا خبر ذکر کی چه دا کافر دی اللہ نے انکار کی نچے اللہ نہ منی قرآنم نہ منی اللہ نہ منی نہ پیغمبر علیہ السلام نہ منی اللہ نہ منی نہ قیامتم نہ منی دا دی بنیادی وجدہ دا چھ دی اللہ نہ منی نچے اللہ نہ منی دا دون انکار دی ذکر بیا دا دی کافرانو انجام بسی انجام دی کافرانو اللہ پاک بدیتا پا قیامت کی دا اور غاڑا کے او توپن پا مرے او پا سٹن کی واجی دا دی پا مرو کی با دا اور توپنا دا اور ہارونا او دا اور پٹے پرتی یو بے انجام داوی او بل انجام بدنوی داوی چدی بجہنم تزی ہمیشہ ہمیشہ دا پار دنیا کے خودی دا کارونا نکئی چکم پدی باندے منل دی اغیر انکار کئی خوب آخرت کی بددوی انجام یا ہمیشہ دا پار جہنم بلی کافرانو دا مکی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نبوت نا انکار کو او دی بوی انکان هذا هو الحق من عندك فامطر علينا حجارة من السماء
یا اللہ پاکا کدا پیغمبر رشتونی بھی نو پا منگ باندی دا کھانو باران بوارا نو اللہ پاک فرمائی پکار دی تداو چنی ایمان نوڑی بھی توبے وستی بھی او پا نبی علیہ السلام باندی ایمان نوڑی بھی پسید دی باندی دوی دا عذاب مطالبہ کی او بیا دا کافرانوی چی جلدی با عذابو کمگل عذاب راولا چتوے چیزے رشتو نے پیغمبر مومنگے نمن عذاب را باندی راولا اللہ جل شانہ نبی علیہ السلام تا فرمائی چی دید پخوانو کافرانو پا حالاتو باندی سوچو کی پخوام دا شان کافرانو دا پیغمبر انکار کڑیو اللہ پاک حلاک کڑیو دیم دا پیغمبر انکار کئی دا پخوانو کافرانو پا حلاکت باندی دا سوچو کی بل اللہ جل شانہ قانون او دا اللہ جل شانہ قدرت دو قسم دی دا مسلمانانو دا پار دا بخنی او دا کافران دا پار دا سخترین عذاب کدی توبو باسی اللہ بے معاف کی ام دا اللہ قدرت کی او کدی توبو نباسی پر اقبل کفر پاتشی اللہ جل شانہ بدیلا سخترین عذاب دا جہنم ورکی بل دی مشرکان کافران نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائشی معجزی غفتی کلبیوی دا صفا مروا دا غنڈے دا سرو زرو کا کلبیوی منگ دا مکین شام تا سفر کو دالار اگدر دارا تا لنڈا کا کلبیوی یو کتاب منگ تروڑا چپائی کی زمانگ نمون لکلی کلبیوی منگ تا اللہ پاک کو خایا کلبیوی منگ تا فرشتی برا شغبر آتا ہوئی چی دا پیغمبر رشتونی دو کتاب بور سرے دا ناشنا مطالبی بے کولی وی کہتا پیغمبر خدا سیزونا منتخکارا کرا اللہ جل شانہ فرمائی نبی علیہ السلام تا چی دوی تو ہوئی چی دا دی معجزو اختیار دا اللہ سر معجزہ عادت دا خلاف کار کے دل پلاس دا نبی باندی لیکن عام طور سپگمے دا چاپگو تا دو ٹوٹی کی گی نا او دا پیغمبر پلاس باندی پگو تا باندی سپگمے دو ٹوٹی شو اشارہ پیغمبر علیہ السلام اکڑا او سپگمے دو ٹوٹی اللہ کڑا نو دا پیغمبر پلاس دا عادت نا خلاف چی دا کار شو دا پیغمبر علیہ السلام معجزہ دا یا عام طور دا گتو نا اوبن نزی او دا پیغمبر علیہ السلام دا مسلم شریف حدیث یو پیر اوبن کمی صحابہ را گنڈی کی ربی علیہ السلام پاک اللہ مبارک کی خود لو دا اللہ سنا داسی اوبروان شوی لکہ دا چینے نا چڑیری اوبروانی اللہ دا پیغمبر دی اوبروانول دا قدرت دا اللہ دی اللہ سنا نبی علیہ السلام کی خود خوچی دا اللہ قدرت نو اوبتی نروانے نو دا عادت دا خلاف کار کے دل دا اللہ پا قدرت او پلاس دا نبی باندی دیتا معجزہ ہوئی او دا اختیار دا اللہ سا نوچے دیوز دا مطالبہ کی دا صفا مروا گنڈے دا سرو زرو کا دا اختیار دا اللہ دا شام لار لنڈا کا اختیار دا اللہ پاک کتاب روڑا اختیار دا اللہ دی فرشتی راولا دا اختیار دا اللہ دی نو دا خود نبی علیہ السلام کار دیدہ سوالات کئی دیدہ سوالات دا نا پوہے کدی چرتبوی ودا سوال نبدین نبی کری ہاں اللہ پاک نبی علیہ السلام تا معجزہ قرآن ورکو دیئے ولی نبنی نبی علیہ السلام تا اللہ پاک وقت معجزات ورکو دیدہ غین انکار ولی کئی چی دیدہ خبل طبیعت مطابق معجزی غوار او بل نبی علیہ السلام تا اللہ پاک فرمائیں چی طیرون کی ذات وحید اللہ دا پیغام دا اللہ دی تی بیانوا دا ذمہ داری پتانشتا چی معجزی بتروئی لیکن معجزی دا اللہ دی چی دا اللہ پاک دیو مطالبہ دی کی دا دی جانا پوئے او دا جہالت دلیل لی اللہ جل شانو فرمائیں وَإِن تَعْجَبُوا
او کچری تو تعجب کے پیغمبر علیہ السلام پا تکذیب دا کافرانو باندی چه کافران ستا دا نبوت نا انکار کئی یا کتو تعجب کے پیغمبر علیہ السلام اب انکار دا دے کافرانو دا وحدانیتنا چه دی اللہ ولیو نمانی دمرا دلائل جو بیان نمانی یا کتو تعجب کے پیغمبر علیہ السلام دا قرآن کریم نا پا انکار دا دے کافرانو باندی تو بدی حیران چیزی دا اللہ کتاب ولی نمانی قرآن پیغمبر علیہ السلام تاولی نمانی اللہ یو ولی نمانی بدی حیران کی گی فعجب قولهم پذیرا دا تعجب لائقا دا بید دا وینادا اَإِذَا كُنَّا تُرَابًا آیا کلچ شمنگ خوری اِنَّا لَفِي خَلْقٍ جَدِيدٍ آیا من بشو پنوی پیدائش سر پیدا دادا دیجی بخبر دنیا کے من ملشو ریزہ ریزہ شنو بیا بجوند کی دا خناشنا خبر دا ناشنا والد دیدہ خبر دیجا اولئک الذین کفروا بربهم دا کسان دی چی دی کفر کردی دی پقبل رب باندی دیدہ خبر کی دا کفر دا وجہ واولئک الاغلال فی آناقیم او دا کسان چی توقن بوی دا دوی پسٹنو باندی واولئک اصحاب النار دا کسان خاوندان دا اور دا جہنم دی ہم فیہا خالدون دی اپنے اور جمیشہ دا پاروی وَيَسْتَعْجِلُونَكَ بِسَيِّئَةِ او دی مطالبہ کیستان دا عذاب قبل الحسنت اولان دی ایماننا ایمان نروڑو عذاب واری وَقَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِمُ الْمَثُلَاتِ او پتاقی سر تیر شوی دی اڑان دی ددوینا مثالنا دا پخوانو کافرانو وَإِنَّ رَبَّكَ لَذُو مَغْفِرَةٍ لِلنَّاسِ او یقینا نستارب خامخا خاوند مغفرت دا خلق دا پارا علا ظلمهم سرد ظلم او دا گناہنو دا دی کافر دا دی مومنانو مومن دی گناہن اکڑی پزان ظلم کڑی خبیام اللہ بخن ورتکی وَإِنَّ رَبَّكَ لَشَدِيدُ الْعِقَابِ او یقینا سارب خامخا سخترین عذاب ورکون کے ذات دی وَيَقُولُ الَّذِينَ كَفُرُوا وَيَا كَسَانْچ كَافِرَانْ لَوْلَا أُنزِلَ عَلَيْهِ آيَةٌ مِّن رَبِّي وَلِنَشِ نَازِلَ وَلِي پَدِي پیغمبر علیہ السلام باندے معجزات دا رب دا طرف نازمون دا طبیعت مطابق انما انت منذر یقینا تچی پیغمبر علیہ السلام تیرون کی وَلِكُلِّ قَوْمٍ هَادَ و ہر قوم دا پارا ہدایت کون کی وی پیغمبر علیہ السلام استاکار رہنمائی دا بلا ربان دی روانہ ول او نروانہ ول دا قدرت اللہ جل شانہ دی واخذ آوانا